سلام تعنا بلا كمين لكم زخبركم متخلتتنا تكاتلنا سلزو لكم عزينا نمسكن ني ميدانا حدشتي سعبتنا زخونكم متخلتتنا رما لايك سابسكرايب شير بمقوار مزانا زل لكم محزنة كترقا قصونا تخول لكم زخبركم متخلتتنا ني ميدانا محازوت بمخانكم دما حدشتن واناون حابريتات كترخ بتخول لكم ني لو ميز سنادنا يمحاد سرتزينا تحيز لكم قريبا لكم كتكاتلنا بخبر عدم ፕሬዝዳንት መንግስት ትግራይ አብ ቂያን ጀግነትን ጽናዓትን ህዝብ ትግራይ መሰረት በመግባር መልእክት ተሐሊፎመሎም ጀግነትን ጽናዓትን ቂያ ህዝብ ትግራይ አብ ዘባቀርና አፍሪካ ዞም ጾሎጢ እንታዩ ዝብልውን ተቂሰመሎም አብ ዘጉዳይ ዝ መሰረት ገርና ዝሐዝናይ ሐብሪታሎም መንግስት አብይ አህመድ ቅድሚ ሐደሱምን አብክል አፈር ብዝፈጽሙ ደብዳብ ብዙሐት ሰላማዊን ሰባት ህይወቶም ከመሰአኑ ተዓብረሎም አብዚ ጉዳይ እዚ እስተፈላለያ ማዕከናት ሲና በፍላይ እስቲ ተፈጸመ ደብዳብ በኃይልታት ትግራይ እዩ ተፈጽሙ ዝብል ክስታት እንዳቀረባ ቀንየንን ይሁን በርካብ እሙናት ምንጭታት ትክክለኛ ሐብሬታ ወጽሎ እዚ ሐብሬታ እዚ እንታዩ አብ ዜናና ተኻቲተሎም ህዝቢ ኢትዮጵያ አብ ልዕሊ መንግስት ብልጽግና ከእምንጻውዒ ተቅሪበሎ ሓደ ፖለቲካ ውድብ እቲ ፖለቲካ ውድብ ህዝቢ ኢትዮጵያ አብ ልዕሊ መንግስት ብልጽግና ከእምንጻውዒሉ ምክንያት እንታይ እዩ ኣብ ዜናና ኣካቲትና የለና ቻይና ኣብ ዞባ ቅርና ኣፍሪቃ ዘለዋ ልዑል ድልየትን ምንቅስቃስን መሰረት ብምግባር ላዕለዋይ ዲፕሎማት መዲብ ኣላ ቻይና ኣብ ቅርና ኣፍሪቃ እተሰጉሞ ዘላ ንጥፈታት እንታይ እንታይ እዩ ብፍላይ ድማ ምስ ኢንቨስትመንት ንግድን ጸጥታን ወታደራዊ መዋፍርን ቀርና ኣፍሪቃ ልዑል ድልየት ኣሕዲራ ድማ ብመሰረቱ ተግባራዊ ምንቅስቃሳት እናካየደት እያ ትርከብ ኣብዚ ጉዳይ እዚ መሰረት ጌርና ዝሰናደናዮ ሓበሬታ እውን ኣሎ ክትካተሉና ኢኹም ዋንነት መስቀል ኣደባባይ ወይ ድማ ኣብየት ኣደባባይ ሕዚ እውን ብዝተፈላለዩ ተኸተልቲ እምነታት ኣዘራራቢ ኮይኑ ቀፂሉሎ ተኸተልቲ እምነት ዋቀፈና ኦሮሞ ሕቶ ኣብየት ኣደባባይ ወይ ድማ ሕቶ መስቀል ኣደባባይ ኣልዒሎም ኣሎ ኣብዚ ጉዳይ እዚ መሰረት ጌርና ዝሰናዳናዮ ዜና እውን ኣሎ ብኻልእ ገጽ ድማ ኣብ ልዕሊ ዘይስሩዕ ዕጡቕ ፋኖ ኣምሓራ ሓይላዊ ስጉምቲ ክውሰድ ጀሚሩሎ እቲ ዕጡቕ ሓይሊ ፋኖ ንክልላዊ መንግስቲ ኣምሓራ ይፈታትን ከም ዘለውን ጸብጻባት የመላኽቱ ብዛዕባ እዚ እውን ሓበሬታ ሒዝና ቀሪብና ኣለና ክትካትና ብክብሪ ንዕድም ሕዚ ናብ ዝርዝሮም ክንሰግር ህዝቢ ትግራይ ብሓያል ጽንዓቱን ብሄራዊ ኒሕን ማእለያ ዘይብሎም ሰራዊትን ኣጽዋራትን ብምድምሳስ ፖለቲካውን ወታሃደራውን ሚዛን ቅርና ኣፍሪቃ ቀይሩ ኢሎም ፕሬዚደንት ትግራይ ዶክተር ደብረጽዮን ገብረ ሚካኤል ዶክተር ደብረጽዮን ኣብ ዕላዊ ገጽ ፌስቡክ ከም ጸሓፉ ድሉል ሰራዊት ህዝቢ ትግራይ ዝሰረቱ ወያነና ኣብ ከይድ ቃልሱ ብዘጋጥሞ ፈተንቲ መድረኻት ብቐሊሉ ክሕልኹ ክቕጥሙን ኣይከኣሉን ጥራሕ ዘይኮነስ ብኣማኣይት ኣሽሓት ዝቝፀር ገዚፍ ሰራዊት ምስ ማእለያ ዘይብሉ ኣጽዋራቱ ብሓያል ጽንዓት ብሄራዊ ኒሕን ደምሲሱ ፖለቲካዊ ወታደራዊ ሚዛን ዞባ ቅርና ኣፍሪቃውን ክቕይር ገይሩ እዩ ኢሎም ኣብዚ መድረክ እዚ እውን ቅያ ጀግነትን ጽንዓትን ህዝቢ ትግራይ ማእለያ ብዘይብሎም ውሽጣውን ግዳማውን ሓይልታት እኳ እንተተፈተነ ንኩሎም ከበድቲ መድረኻት ብተኣምረታዊ ጽንዓትን ተጸዋርነትን ሰጊሩ ዳግም ሰዓራይነቱ እናረጋገጸ ይርከብ ክብሉ ገሊፆም ኣሎም ፕሬዚደንት ዶክተር ደብረጽዮን ገብረ ሚካኤል ድሕሪ መወዳእታ መዓልታት ወርሒ ታሕሳስ ወይ እውን 6/3/2022 ንፈለማ እዋን ነዛ ሓጻር መልእኽቲ ጠቂዖም ኣሎም መንግስቲ ኣብይ ኣሕመድ ኣብ ክልል ዓፋር ብዝፈጸሞ ደብዳብ ንመፈርቲ 13 ኣባላት ሓንቲ ስድራ ከም ዝተቐተሉ ተሓቢሩ ብዕለት 9 ለካይት ኣብ ከባቢ በርሓደ ልልዓላ ኣብ እትበሃል ቁሸት ሓይሊ ኣየር ኢትዮጵያ ደብዳብ ኣካይዱ ን13 ኣባላት ስድራ ሆሞ ኢብራሂም ዝተባሃሉ ከም ዝቐተልን ንካልእ 8 ቆሲሉ ኣብ ማእኸል ሕክምና ዱብቲ ሕክምና ወረድቲ ይግበረሎም ከም ዘሎ ካብቲ ከባቢ ዝወፀ እሙን ምንጭ ሓቢሩሎ ምስቲ ወለቲ ዓፋርን ኣብቲ ደብዳብ ዝተፈፀመሉ ከባቢ ንዝነብሩ ቅርበት ኣለኒ ብምባል እቲ ዘጋ ጥመ ፍጻሚ ብግልጺ ዘቃልዐ ካሳ ሃይለማርያም
بفلاي بي بي سي تقرني عن تخكلني حبريتا أبتدأ بدأ مستفز أمور لبوتا نزنا بروس درع قديات حتى تخكلني حبريتا أبز حهز مع فرد زفط زحك إجربيتو إزي بخبيت برات استخايد دبدا بغير مصب صابو تخكل كم زي خنا ونك على علم أتي عبد علي حانتي عبلات صدرة استفز أما دبدا بخميك متفز أما أتم صدرو أم بملوز عنو صدرة هم إبراهيم قالوا أزمادن أب حزن كف إلى منتلو بي بي سي تقرني عن عومن كي حتى مغرب عزم صدرة زخون نسب كم زحبرنا إلو بي بي سي زعرب واتساب صعب سنو أقبليو نز إجوازر لك سهيل مريم زينا بي بي سي تقرني عبز عبد تفز مستبهال دبدا كاب أبت خباب يزركب كفلات محبر سبن مسخخر عينن كدماي بركة تقيمو زينا أب كندي مودد بعلت عصر شعات اللكات عشرة عشران كلتن عيت ياسن كدرس توحال النبار كتما سمران نقداي اتسدران دبداب كبيد برات سخون زمد كمزنو قرنا إلو اتي عبد العل سدرا عيت همو زباز حادقا كابرو حوق بستتوكسة كبيد برات زباز حقودات مخانو إلو مصبص عبو استمار لأن بوقوع سبص عبوون عي كونن توحال لهم عبت كبابي عقل كلوت سلكي انت زيليو كاب برحال ناب سمرا زركوب زمد زتوحالو سبات لتحابريتا بخمي كم زباز حومن كاب من استفنو مدقعتي مخانو بقلسي عي تغمتن كاب كل العفار مبر كاب حيل تاتم كل خال تقرأيون بزعبات تقداي حابريتا يركب اي يركب عبتي بي بي سي زرقوح زينا اي كاتتن سلوز خندما زينا بي بي سي تقرنيا بزعباتي تفصي مستبهار الدبداب ميزاناون استمالئن اكتوال زبهال حابريتا زسنو زينا كم زيخونوون كابتي استسابسابا زينا مرد اي كاليوم هزبي تيبيا عبد العلي منغست بلسقنا كأمز زاوعيت قريبو بالدراس تبهيل سواع ودب عبزوز ومقلتي عبزها قرنزلوز اقامات بقدامنات كابسوعو عكالات حادث خونا بلسقنا نزلا وسلامن مرقق عن هاجر كتأكم تبهيلو لعل تسفة نوير لزنبرا كومشنا هاجرا ومككر بينا ووسانا بلسقنا زيدا ليوم سبات مزيزو شومت مريحنات عوالاتن اتي كومشن عبارنا ما كتصد بمقبار اتي استحاسب علاما كاب مجمرتو زمخان كخون غيرو علم عب مفلم تاسو سانشو منتن حسيات مريحنتن عوالاتن كومشن هاقراو مخكر زارو مخينم نابر بعان سلسن وريدوم عب مود اتادما نابع عصر تحادا كووسدو كوردو بمقبار ات كوميشن تمالي ببايتو وكل تهزبي بلسقنا كصدو تاغيرلو بالراس سغمتي منغست بلسقنا سيبو توقام وزغلص مغلص يزو صوكينو اتي استحاسب زي زغتنيا نخلم بوليتيكاون حيلتات زوكل كون زي مخعدم بدليت بلسقنا زومو بمخانو ني ايتيوبيا نابسخف حدغا زوت يلولم سلاذ خنا دما حزب ايتيوبيا ابلعلتي منغست بلسقنا زغبرو وسانه توقام وكغلصن داغن متراي كغبرن صاوعيت اقريبولو بالراس اتي مشين هاجروا مخكر كمني اونغ اوبنغ اوفيكون زعما سلود بات بوليتيكا كان مفلم تاع جميرم نخلو ابز هاجر زركو بوليتيكا وحيلتاتن اتحساس بان زي وكله سرات اب ابيات ماسرتن كلو ببلسقنا زمر حكم مشين تقبلنت يولنيلم مرغز ام بعلي قليص منبارم ززكريم تشاينا الفيلم اوان فولي لوخ ابكرنا افريكا مزيزام أبكرنا أفريقا زلوا تسلوان نتفتاتن نعبي مزيع زلا تشاينا نبار ديبلومات شو بينغ فولي لوخ تشاينا أبكرنا أفريقا غيرا مدي معلام تشاينا أبلو الستراتيجيكا وروبحا لو زبها الكرنا أفريقا لعل من كسغاس إنفستمنت زلوان أما عالمنا قزوف نقدام متحلال في مسمر تتك أمولو جو ترمام قزيف وتهدر وموافر زلو عيا تشاينا أبزي بوكيناتن قبرش براوي عبلالنتن زلو وزبا فولي تخلط هبات سرح كم زلايو زمالاخت تشاينا منيستر قدرات وزع تشاينا نشومات التفولي لوغ عمل كيتا عبدوز أوتو مغلطي أمباسادر جو عبد هاقرات أفريق عن أمريكان أوشينيان عمقات زلو لمدي زلو بمخانو عبدو باك إرن أفريق عدما سلامن مرقق عن كسفن متحبار نمعات هاقرات كإرن أفريق عن كتناخر كحقزو يلعلم سبت عبدو رويترز كم زمال أخدو نحدوش فولي لوغ تشاينا عبد إرن أفريق كنديز فتنو قداي اتي عبد يتيبيا زكار زلو كينات مخانونا تنبيحلم ربحة تشاينا عبد إرن أفريق وتهدراو موافري عبد جوتن ندادي كان مأخلا مورا التمرال سلو مسمرن كم هاقرات إيشان شغطات مملاس اتقوم اللو مسمر بمخانو فولي لوغ تخرتي بات سرحلو عالم كم زيبتو ساخون
چینا عبد و سودان لعل اینفستمنت موسانه داده زلوا عب کنیاون لعل پروژکت ها تنزات مسیرت المعت تکایر زل خوینا عب یوتیوب یاون لعل 5 بیلیون دلار اینفستمنت زلوا مخانو سب زبته ملاختم عب زحل فورح ترم نیتر قدرت وز عی چینا وانگی نب هجرت مبر افريقا عود سرح زکایر کنم نزوبا فولی لوق کم زم دب جلیت امون برم زکریم چینا مسکینات تگرای تزامیدو المنگست عبی حمد به محجاز قرب از ورات تجبر كم زنبرت السفر على يوسف صباحتي ملاخطو حبرات عرب إمارات عبل علي مسنات سريع كينات تقرأي تتكمل لنزل دروناتون سرحة تشاينا مخانن كرس عيبولن وانت أبيوت أدواي ويمسكال أدواي حجون بتختلت امنت واقفنا أورومو حتو وانت قريب للو تختلت ابنت واقفنا أورومو هورا فينفينة أورومو تد إتي عويت عدواي نتبه لزفلت أما أخل فينفينة بزمنت انتي أورومو تد بعل إريشا يخبر اللو كمزنبرن ناتاتو ما أخل مخبر سن سرعات ابنتو مخانو وانت كوهابو مزدقل بدبدب ناب ممحدر عديس هابال يخوما لهم كاب كلشان عسر تخلت عامة مرد جميرو هورا فينفينة بعل إريشا عبتوبة ولا مخبار انت تجمرا حزون بسنك السفر عليوس أقامات ممحدر نبوزح زمنات تقاريس وزنبر هورا فينفينة منگستی آب و خبر مقبالو کم صبح تو وسیلو کسب حذی تختل دنبنت واقفان آرامو آرموتت آب بوتات آب باگر حتوان نت انکه آرامو زنی هم ایر لام اتی نب محدر عدی سب است لآخر بدب اتی بوتاد ما بتختل دنبنت کرستن آرتولوکس پروتستانت مسلمانون عبز حلف امانات نات نایو بزبل حتوان نت مسم محدر عدی سب یوگانوس امکانیم واقفنا فين فين ويهورا فين فين بعلوان نتمرلا قصو هلو كو كورمان كوابم إلا وحطو أغريب ملوم زي مسكلا داواي وي عبيت عدواي نتمحل زفلة سفرة بو هلو كو كورمان نبزبل تخكلن يامونس أوي عكمل لسن بمسرطاوي تاريخا ومرد أتا مرلا قصو وانت كوابم حطو أغريب ملو أتم أروموتوت إتيبيا بقوقيا ترخات قزاعتي أمحرا أبناي حسوت مننت مسات حقر حجيجن استقبرو حقتا تاريخ زانتان من النتن هزبتات كووص الجميرة ملو زلعالو زلو حتى من النتن كبر محابرة سبات نهنسة سرعات من قسني أهدوان حيلتات من محدار عبي أحمد فتنا كوين وملوم عبدالعلي زي سرعة طوفان وامحرا حيلة وسجم تيكو سد جميرو سب سبات كم زمان أخذوا منجستي كل امحرا مسحيل تات ستة فيدرال بمخن عبدالتي نكلا ومنجس امحرا زفتة تنزل فانو سبعة لعدو حيلي سجم تيكو سد جميرو لهم زي سجم تدمع عبد ما أخل مفل فلت شفات وعدو أطفال نزخنة جوجام كم زد جميرو ونسمعنا لنا جوجام نمر حتى تعدو حيل فانو زخنو زمن كاسين ما سرشان زبالو شفاتو زفريه كبابي مخانز فلت كينم كدما حد معلت دما عزز ستعدو حيلي عبقو جام من ملاسل تنتنا كايدون كلو بحيل تات سأتا منقست حيل سجم تتوسي لهم لو والتوخسي كمزنبرا منجتات حابير مالهم عديسو استبهالا عبت خبابي مراحي فانو خينو زاقل قلن من ملاسل تنتي كايد زنبرا عدو بغاندو مستو محيل تات سأتا منقستي ستوغانسو خينو كم زملت أغني تحابير زلوم أتوم حيل تات سألتا منغسي بمسرة ستوسنة سقومتي مفتاح أدك إفانو إسا جمرو مخانو بكل سيزا ملاخت شو توحيل لوم أتو حيل فانو ونبوغانو عبدو وغندر نفاس موجا عبد العديد تحستات منغسي زخونو بوليست أبيع بانكتات مخزن عزواراتن متقع تيفانيو كم زنبرا نايق ربات زكرايوم أتي عطو جيلا أدك إي آي ورد زبالو خينو منغسي دوما سقومتي كم زواصلالو أفليتو منبارو إفلات خبركم تختتلتنا حصر سيناتنا ابزازي منالنا نمك تالخون مسكن سناي معالتي.